بیستم مارت سال 1941 دهه دولتشاهیان موضع کنگورت باستانی. صدای گریه کودک خاندان استاد رجب را سرشار سرور نمود. گریه طفل مژده نوروز را می آورد. به فرزندشان والدین عبیدالله نام گذاشتند. هم اولاد مادری و هم اولاد پدری عبیدالله اهل فضل و کتابدار بودند. شرف تحصیل در شهر بخارا به فرزانه مردان این دو دودمان نصیب گردیده بود. بابایم یعنی که پدری مادرم مفتی بودند که 35 سال در بخارا تحصیل کرده بودند و از همونجا مهر و وثیقه گرفت آمدند. مهرش تا همین نزدیکی ها وقتی که پدرم زنده بود مهرش در دست پدرم بود. زندگی گوارایی داشت استاد رجب با پیوندانش. همسرش زنی صالحه، بانوی خوش اخلاق و کیوانه پرهنر بود و سواد نوشتن و خواندن را نیز داشت. در آن ایام تنها بانوان سواد داشتند که اشراف زاده بودند. مادرم بیشتر اکنون گوییم که ادبی گپ میزدن خطا نمیشه. در جای ما گوسفند میگن لیکن مادرم گوسفند میگفت. انا روغن در برادر کلانیم همینا قبول کردن نمیتوانست. دوی مادرم میگفت که گوسفند روغن میگفت. مادرم عصبی میشد که ای بچه میگفت ولی کلان شو بعد میفهمی گوسفند گفتم در کار است، روغن گفتم در کار است. یعنی اون چیزایی که در کتاب نوشته شده است. سال 1949 مادر عبیدالله به بیماری سیل گرفتار شد. در بیمارستان بستریش کردند. هر هفته 2 بار 3 بار خوراک میبردیم برای مادر. دکترها نمیموندن که نزدیک شوید. در خیالم هست که از اما غلطانشون یک چند دانه قند سفیدی اون وقت پاکسگی بود. همون شکستگی بود، سنقتی چقدر شکستگی بود. از زمان یک چند دانه قند گرفتن من بدادن که بچه این شیرینه بود. نه من نمیخوام این بوره این کینچی گفتم میل همون در نظر داشتم که بعد گفت خوردم که شیرین انا ما شیرینی قند دیدم. متاسفانه کسری اوج گرفت و اون کس از عالم گذشتن. من یاد مادر بیشتر میکنم چون که مادر کم دیدم. دوران لاابال کودکی برای عبیدالله برابر فوت مادر به پایان رسید. تربیه فرزندان استاد رجب را همسر نوش به دوش گرفت. مادر اندر زنی صالحه بود و به فرزندان همسرش همچون مادر حقیقی معامله میکرد و محض او راه فردای عبیدالله را معین نمود. بعد مادر دیگر آمد و نحس که آمد مادری و مهربان بود، سختگیر بود و اون ارکگی و ناز و نوزی که من داشتم همه اون از بین برد و امروز من میگم که خیریت که همین مادر دویم آمد و ما را به یک راه درست در آورد. عبیدالله با دانش خوب و آداب نمونوی در مکتب سزاوار تحسین آموزگاران میگردید. در رسم کشی مهارت والا داشت. از کودکی هوس رسام شدن داشتم چون که برنگ‌ها علاقه عادت کرده بودم و در مکتب میانه هم میخوندم. یک تا همدیار ما در آموزگاه رسامی میخوند. من چون کارهای اونای دیدم از وای پرسید که شما چه فیلم میکشید گفت اینا ناتیورمورت میگن یک چیز میمونیم همون میکشید و منم ولی مکتب نرفته علاقه بعضی سیر و سودای رسامای میدونستم میکشیدم و یک در آزمون‌های مکتب یک کاری من در مکتب آویزان بود یعنی که مکافات گرفتم. عبیدالله مکتب دهه را ختم نمود و با توصیه برادرش قیمت الله رجبوف که آن ایام در پایتخت تحصیل میکرد محصل آموزشگاه شهر دوشنبه گردید. برادرم گفت که یگام خیلی آموزشگاه رسامی نمیروی تو این 2 روز پس امتحانات سر میشد همینجا میمونیم. 2 روز پس من امتحان سپردم داخل شدم. امتحانات برای من بسیار آسان بود. سپردم امتحان من مکتب موسیقی با این در شعبه دریژور خاری که همون سال اولین بار بود. با فکرم کشاده شدگی بود که من داخل شدم در شعبه دریژور خار. برادرم عسکری گرفتن و برای من یک شرایط خوب مهیا شد و
در آموزگاه رسانه با امتحان سپردم، خواندم، داخل شدم، گفتم انا همین مکتب من. هرچند که محبت رسامی در دلش معوا گرفته بود، اما بعد چندی نگاه او به زندگی و پیشه انتخاب کردهش تغییر یافت. عبیدالله جوان به تئاتر دل بست و سعادت زندگی خود را تنها در صحنه تئاتر میدید. سال 1959 با تشبث کارگردان مشهور شوروی، سرکارگردان تئاتر دولتی اکادمی دراموی به نام ابوالقاسم لاهوتی، یفیم ایسایویچ میتلمن استودیوی مهارت اکتیاری تأسیس یافت و کارگردان با گذراندن امتحان شاگردان را قبول میکرد. عبیدالله رجبوف با یک جهان امید به این بارگاه هنر آمد و کارش هم آمد کرد و او را میتلمن به شاگردی پذیرفت. او با زیرکی و چشم کاردانی، لیاقت سخنگویی و مهارت اکتیاری مورد توجه خاص این استاد بی‌مثل هنر قرار گرفت. من اینجا از سال 59 ما الان که در صحنه بودیم، از سال 59 5 سال خوندگی ما پروگرام وقتی است مکتب‌های عالی تئاتری جهان FMSI چه میگذارند. سال 1964 بعد از چند وقت فعالیت در تئاتر به خدمت مادر وطن دعوت شد. هنگام ادای خدمت حربی هم از عالم ایجاد کنار نرفت. سال 1965 با افتخار 20 سالگی عید غلبه به حیث مؤلف و کارگردان برنامه گرنیزان حربی شهر اشخاباد جمهوری ترکمنستان را تهیه نمود. پس از یک سال با مناسبت انقلاب اکتبر به صفت کارگردان برنامه رنگین را در گرنیزان مذکور آماده کرد و به گرفتن افتخارنامه سزاوار گردید. سال 1967 نیز بخشیده به سالگرد انقلاب اکتبر مسئولیت تهیه برنامه هنری گرنیزان حربی شهر اشخاباد را به ذمه عبیدالله رجبوف گذاشتند. اینجا نکته را قید کردنیم که عبیدالله رجبوف واقعا هم استعداد فوق‌العاده داشت، وگرنه تهیه نمایش‌هایی را که ایدئولوژی حکومت وقت را ترغیب می‌کرد در یک کشور به ذمه او واگذار نمی‌کردند، زیرا کارگردان‌های حرفه‌ای آن ایام در جمهوری ترکمنستان کم نبودند. من در معرکه‌های هنری اشتراک می‌کردم، شعر می‌خواندم به روسی و خیلی در آزمون‌ها اشتراک می‌کردیم و قسم حربی ما جای یکم می‌گرفت. من رژیسوری هم می‌کردم، شعر هم می‌خواندم، صورتام هست در خانه، بچه‌ها دیدگی‌ان. مثلا یک شعر عجیب داشتم که это лучшее звание рядовой молодой с головой не седой с широким размахом так далее тому подобное. همین قدر خوب قبول می‌کردن که من خودم کیف می‌کردم. با این گفتنی هستم که در اونجا من کسب من احترام می‌کردم. ما دیگر جاها رفتیم، آزمونات یکم جای گرفتیم. 12 نوامبر سال 1967 او با سر بلند خدمت را در صف قواهای مسلح اتحاد شوروی به انجام رسانید. هنرپیشه باز به تئاتر دوست داشته‌اش برگشت و در قطار هنرمندان کسبی فعالیت خود را ادامه داد. برخی اندیشه دارند که بعضی از هنرمندان جوان با استفاده از متکایان خود برای در تئاتر دولتی اکادمی دراموی به نام ابوالقاسم لاهوتی فعالیت کردن عبیدالله رجب سد گذاشتنی بودند. اما این ادعا پایه منطقی ندارد، زیرا در تئاتر آن ایام استادان صنعت با افتخار هنر والای او کف می‌گفتند. شفق میدونی چی؟ دیگر در آسمان فرشته ها رو نمیبینم، همه جا تاریک. روشن می شود، صبر کن، روشن می شود. من در تئاتر دو مادر داشتم. مادر اساسی مثل توفیق اپا بودن، توفیق فاضلova بودن و بعد مادر دیگر هم مشرفه قاسمova که در نمایشی جان مادر کن مادری من بازی میکردن و گمان میکنم که مادری صمیمی بودن. اینقدر مادری صمیمی من باور کنم مادر خودم اینقدر وای نکردم، محبت نکردم چقدر که مشرفه اپا. عبیدالله رجب در بین هنرپیشه‌های جوان رقیب نداشت. وقتی که به صحنه می برآمد ما هنرمندا هم مخلص می شدیم و هم تماشابین.
من در دست شخصیت‌های خیلی شناخته و ورزیده این تئاتر آموختم افتخار میکنم که من تربیت دیده همین تئاتر هستم. هر کجا که روم من فلسفه همین تئاتر بیان میکنم، تربیت همین تئاتر بیان میکنم. سال 1968 با فرمان وزارت فرهنگ تاجیکستان برای از نو برقرار شدن تئاتر موسیقی مضحکوی شهر کولاب او را به کار فرستادند. در تئاتر مذکور 2 سال فعالیت نمود و در ظرف 2 سال توانست که با جلب هنرمندان کسبی سطح و صفت نمایش‌های تئاتری را بلند بردارد. سلامت خوبی و میسر امین و منوره امین و خواهرش رحمان قل با چند کسی دیگر من دعوت کردم که تئاتر عبور شد. وقتی که من اینجا رو کردم، من از همه‌تان منت دارم. تشکر. از همین روز اعتباراً کارمان اوج میگیرد. ماه می سال 1970 تئاتر دولتی اکادمی دراموی به نام ابوالقاسم لاهوتی باز عبیدالله رجب را به آغوش گرفت و صحنه مبارک این تئاتر جولانگاه هنرش شد. در تئاتر با استادان صحنه محمد جان قاسموف، اصلی برهانوف، تحفه فاضلوف، حاجی قل رحمت اللهیف، صافیه تویبایوف، محمود جان واحدوف و دیگران رابطه بسیار نزدیک داشت و درک مهارت و استعداد آنها برای عبیدالله جوان یک مکتب پرمحتوای ایجادی گردید. استاد عبیدالله رجب از صحنه تئاتر دوست داشته‌اش با نردبان استعداد به معراج شهرت رسید. این چه گفتاری است که به زبان میآرید مخدوم؟ گستاخی هم حد دارد. غضب ما را نیارید. استادی من که من از بسیار چای آموختم این حاجی قل رحمت اللهیف. من در تئاتر همون وقت میدیدم یگانه اکتوری بودن که همون فاصله های اینقدر زیبا تحمل میکردن، اینقدر زیبا پس سر میکردن که من کیف میکردم. دوام دهنده نسل اساسگزاران این تئاتر این عبیدالله رجبوف بود که وی قیام شده همراه نسل میانه، نسل دوم، سیوم و اساسگزارها در صحنه نقش می آفرید. مهارت عبیدالله رجب از یک نمایش تا نمایش دیگر، از یک نقش تا نقش دیگر صیقل می‌خورد و او با آفریدن نقش‌های گوناگون در نمایش‌های مؤلفان وطنی و جهانی همیشه به تحسین و آفرین تماشابینان سزاوار می‌شد. هنری والای هنرمند از چشم کارگردان‌های ساحه سینما هم دور نماند. او را برای نقش آفری به سینما دعوت کردند. هم در تئاتر و هم در سینما همه نقش‌های استاد عبیدالله رجب طبیعی بدون ساخته‌کاری می‌برآمدند. به نظر چنین می‌نماید که او نقش را نبازیده است، بلکه در نقش حیات به سر برده است. شما خودتون عربی رو میفهمید پسر؟ من در شعبه شرقشناسی اونیورسیت میخونم. بسیار بسیار. من کجایش را غلط خوندم؟ شما گفتید که بیبی رحمت اکا با همه آفرین. این تماما غلط است که آخر. خوش درستش چه خیلی می شده است از شما شنویم پسر؟ درستش برحمت کیا و الحمر راهمین می شود. من چه خیلی خوندم پسر؟ آخر شما گفتید که بیبی رحمت اکا با همه آفرین. ایدیت کچار تو مالک اساس. هنرمندی که مضحکه بازی کرده میتواند او همه رول بازی میکند، لیکن هنرمندی که مضحکه بازی کرده نمیتواند همون یک پهلو است. مضحکه هنرمند میکشاید. در نقش‌های مضحکه صحنه براین حالی سخن نکرده صحنه میبرامدن تماشابین به وجد می اومد. در تئاتر و سینما تا استاد عبیدالله رجب هم هنرمندان حجم‌نگار بودند، اما حجم حرفه‌ای در عالم هنر چندان درخشان نبود. وقتی که در این سمت
ҳунари убайдуллои раҷабро бо дигар ҳамкасбонаш қиёс мекунем, аён мегардад ки ҳунарпеша бо виҷегиҳои хоси нақшофарии худ фарқ мекунад. воқеан ӯ дар иҷрои нақшҳои ҳаҷвӣ завқи хосае дошт ки имрӯз низ беназир аст. убайдулло раҷаб бо камоли маҳорат нақш меофарид, мардумро хушҳол мекард, вале барои як маротиба хандонидан роҳатро ба ихтиёри фаромӯшӣ меспориду борҳо аз худ мегузашту мегирист. амак шумо назастед, хизастед, саломат ҳастед? чӣ хизмат? амакҷон рост дигарам ихлос кардан аз шумо омадем. نقش کردید بعد چند مدت که گرده ها غم می‌دهند. عذاب می‌دهند. نه من از گرده منم پوپک جواری است الان مرحمت اینه همه آب جوش به میاندازید پگاهی هم یک سکن منم امروزی هم بگاهی هم یک سکن نمیشه نقض میشه چند آدم آمدن گرده هاشون خرید پوستگی بود درست دارن. убайдулло раҷаб дар тақлид ба хусус дар тақлиди сарояндагон маҳорати бо дигар ҳунарпешаҳо қиёснашаванда дошт. ҳунарпеша амалу ҳаракати сарояндагонро ба ғоят самимӣ ва табиӣ меофарид ки аз тамошои он эҳсоси фараҳ дар зеҳну равони бинандагон маъво мегирифт. убайдулло раҷаб аз ҳаҷвнигорони тоҷик яке аз аввалин ва шояд ягона бошад ки мисли убайди зоконӣ ё задорнову петросян ба ҳаҷви андеша яъне тафаккури интеллектуалӣ асос гузошт. дар таҳияи намоишҳои ҳаҷвии телевизионӣ убайдулло раҷаб ба навоварӣ даст ёфт ва ҷараёни наверо ба ин шохаи муҳими санъат ворид намуд. яъне дар як намоиш чанд нақши гуногун ҳаракатеро меофарид ки минбаъд чунин сабки нақшофариро ҳунарпешаи халқии тоҷикистон зиндаёд аловуддин абдуллоев идома бахшид. суруди сангалӣ мирзоев ки ман ҳам доира мезанам, ҳам ғижак бозӣ мекунам, ҳам рақс мекунам ва ҳам суруд мехонам, ҳам сурнаю ҳамаша ман карда будам ва нақс ки ҳамин чиз дар ёди ки монда будааст, аловиддин абдуллоев монда будааст ва баъд аловиддин аз ин чиз як силсилаҳои хеле хуби сохт ки то имрӯз вай дорад. мо уна як бор бозӣ кардем ва муаллифи ҳамун намоиш ман будам ва режиссёраш ҳалим сангинов буд. мо номи устодро мегӯем, дар лабонамон табассум мешавад. устодро дар берун мебинем, ханда мешавад. ман борҳо ҳазорҳо мушоҳида кардам ки касе устодро мебинад бо як табассум, бо як чеҳраи кушода мебинад. фаъолияти серсоҳаи убайдулло раҷаб аз солҳои 70-уми асри гузашта оғоз шуд. дар он айём ҳунарпеша дар баробари фаъолияти пурсамар дар театр ва синемо пайваста бо телевизион ва радио низ ҳамкорӣ мекард. намоишҳои телевизионӣ ва радиоӣ дар ҷомеа мавқеъ ва маҳбубияти убайдулло раҷабро устувортар намуд. дар ботини партнёрашон ҳақиқат мегуфтанд, ҳақиқати зиндагия мегуфтанд. чашми партнёрашон ба нигоҳ карда барои худашон меҷустанд ки ҳамин партнёр чашм ба чашм ман кати кор карда метавонад ё не. نه مرغ دارد نه نمک دارد اون کونی نمک خوجمومین 100 عصر به میرسد. اینش چی؟ تماما شور اینش چی؟ اینش قلنفر دادا جانش شور شد اینش چی بود؟ نمیشه کنی؟ کم نمک کردم کم نمک اون نمکش این شور کو. وقتی که من ایجادکار میماندم عبیدالله رجبوف نقش اساسی بازی میکرد کینوبا بازی میکرد نقش اساسی دپوتات بود خیرم نامزد البته همون نامزد نمیدونم که اسفرابه بود میسیوم کوشش کنی بودم با میگوجا بود همین طرف شمال بود از همونجا هر روز می اومد نزد من اكو وقتی ماهون از ساعت 2 تا 5 تلویزیون کارش نمیخواد از 2 تا 5 همین ساعت 2 وای پریده می آمد نزد من می بردم وای ابیکتون با سیومکا میکردم با سامالیات قطعی وای با ماشین قطعی گسیل میکردم با میراست که فقط دیر نماند.
در اکثر شماره‌های نمایش رادیویی تئاتر در نزد میکروفون استاد عبیدالله رجب نقش آفریده است که امروز آن نمایش‌ها از شبکه‌های رادیوی تاجیکستان منتظم پیشنهاد شنوندگان می‌شوند. در برابر این هنرپیشه در خوانش بدیعی و اینترمدیاهای رادیو اشتراک نموده هنگام قرائت متن قصه و رمان‌های ادیبان شناخته نقش قهرمان‌های اساسی را اجرا کرده است. با نطق برا و بیان دلکش هنرپیشه محتوای اثر را به شنونده خوب می‌رسانید. می‌دیدن که من خیلی تعریف نشود، یعنی که بی خطا گپ میزنم، یعنی که زبان ادبی و بلد هستم، یعنی که آشنا هستم. من اوی دراز نفس تلفظ کرده میتونم، دیگرها بعضی رفیقان نمیتونن، مردم من میتونم همینه. درس نطق ثانوی صوفی ارجان تویبای و درس میدادن و حلیما نصیبولی‌ام در این تئاتر کار میکردم. ما سالهای سال یک جای کار کردیم و میدیدن هر روز و از تئاتر کم آدمایی بودن که در رادیو اونا در رادیو اسپکتاکل ها رول بازی میکردن. نیم ساعت تا یک ساعت تا حکایه ها را میخوندم. همین خیلی یعنی که زبان تازه میشود، هوشیار میشوی، خب معروف میشوی، مردم میشناسند. استاد عبیدالله رجب از زمره بهترین هنرمندانی بود که با آواز خاراکتر می آفرید. ولی تا هنوز منقدان و محققان وابسته به این پهلوی هنرنمایی نابغه هنر به طور شایسته ابراز نظر نکردند. با آواز خاراکتر آفریدن عبیدالله رجب در دوبلاژ بیشتر احساس می شود. محتوای فیلم هایی که از زبان روسی به تاجیکی ترجمه شده اند با آواز عبیدالله رجب جالب تر گردیدند. هنرپیشه سخنسنج سخنتیراز با در نظر داشت حالت و روحیه قهرمان در فیلم ها طرز آواز داده است که برای بینندگان تماشای نسخه اصلی فیلم به حد نسخه دوبلاژ شده مراق‌انگیز نیست. خطا میکنید عزیزم، این کار جمعیتی است. شما با جداشوی خود نشان دهنده های ما رو یک بار پس میفرارید. خیر، شما از من چی میخواهید؟ از نام جمعیتچگی از شما خواهش میکنم که تا آخر 3 ماهه جاری جدا نشوید. انا بعد چقدر دلتان خواهد جدا شدن گیرید. ماه دکبر سال 1991 عبیدالله رجب با خواهش خود از تئاتر دولتی اکادمی دراموی به نام ابوالقاسم لاهوتی رفت و در نزد حکومت شهر دوشنبه تئاتر مینیاتوری آینه را تأسیس داد. تئاتر آینه در پهنای شوروی نخستین تئاتر مینیاتوری است و هنرپیشه توانای خلق تاجیک عبیدالله رجب با تأسیس چنین بارگاه هنر صحیفه درخشانی را در کتاب فرهنگ ملت باز نمود. حتی افتتاح تئاتر مسحکوی کریوی زیرکوی یوگنی پتراسیان بعد از تأسیس تئاتر آینه اتفاق افتاد. اگر افتتاح تئاتر پتراسیان پیش از تئاتر آینه عملی میشد، زمره عبیدالله رجب را بیشک به مقلدی محکوم میکردند. از نخستین نمایش ها هنرمندان تئاتر مینیاتوری آینه سزاوار باور و عرض سپاس مردم گردیدند. هر لحظه کند گیل و چوتود برانگه هر لحظه کند گیل و چوتود برانگه ای دیل نگران شوکی تماشا نیکولین ارکادی رایکین بعد پسری ارکادی رایکین یا اینکه خزانوف وینکور، همه اینها برای ما خودش درس بود. عبیدالله رجب به یگان کسی اونها مانند نبود، به یگان کسی اونها تقلید هم نمیکرد. سال 2000 عبیدالله رجب رئیس کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان انتخاب شد. در زمان راهبری او برنامه‌های تلویزیونی و رادیویی از لحاظ مضمون و ماهیت تشکل یافتند. ما سفر ایران داشتیم و من با رئیس کمیته تلویزیون ایران هم صحبت شدم
در مجلسشون اشتراک داشتم که همه راهبران کمیته اشتراک داشتن. اون وقت سفیر ما رمضان ظریفویچ بودن، اون کس هم اشتراک داشتم و من از رئیس کمیته لاریجانی بود. من گفتم که آقای لاریجانی ما امروز به کمک شما احتیاج داریم. من نزد شما نزدی مثال خویش و تبارام آمدم. امروز شما به ما کمک رسانید. در حقیقت وزنین بود. گفت چی کنم؟ من گفتم که به من دوربین در کار، به من برای اخبارمون روشنایی در کار، پدسویت که برای اخبار وی کردن. خب خیلی طلبات زیادی من پیشنهاد کردم که کسیت در کار، دیسک در کار برای وی بردن و هم همین نویش تبسم کردن. خیلی خوشحال تبسم خوشحال کردن. چشم. و من همچنین یک نشانه محبت و صمیمیت به لاریجانی جامه پوشاندم، میانشان بستم، جامعه تاجیکی، روی مال میانبند تاجیکی و در سرشون توپی تاقی موندم. تاقی. بعد اون کس گفتن که عبیدالله این چیه؟ این کلاه یا تاقی؟ من نمیدونستم که این چی بود، ولی حس کردم که اینجا کیم چی گپی هست و من گفتم که تاقی هستین. تاقی؟ من گفتم که بله تاقی. خب خیر. گفتن خیر یعنی خیر است. بعد من از یک کس پرسیدم که چی گفت؟ خیریت که شما کلاه نگفتید. که اون کلاه یعنی که یک نشانه بدی بوده است. نشانه بد بوده است. و من همین احتیاط کرده گفتم که این است. و بعد چند روز من از آقای لاریجانی گفتم که چیزی که شما در مجلس من گفتم اجرا میشه. چشم. و یک روز یا 2 روز دیگه بر رفتن ما ماندگی بود. پرزیدنت مملکت ما قبول کرد و از این گروه 5 نفر بودیم. من شخص پنجم بودم. در حضورشون هر یکی مهمانای پرسیدن که کارهای شما در کدام سطح هست، کاری شما در کدام سطح هست، کاری شما. و از منم پرسیدن که آقای عبیدالله کاری شما در کدام سطح هست؟ و من گفتم که در سطح چشم جناب عالی. یعنی چی؟ من گفتم هر چی که من خواهش کردم چشم گفتند و خلاص. بعد تبسم کردن یک پیدا شد. بعد گفتن که آقای لاریجانی هرچی که جنابی عبیدالله درخواست کردن اجرا شود. لاریجانی مجاشون خیستن و گفتن که چشم. من گفتم حالم همین است، حال من همین است. گفتم لاریجانی هم گفت که مثل که تاجیکا می شود، میگویم البته می شود. ولی لاریجانی اجرا کرد. اون چیزی که من طلب داشتم اجرا کردم. با دستور پیشوای معظم ملت در دوره راهبری کمیته تلویزیون و رادیو بودن عبیدالله رجب، انسامبل رقصی گلریز و انسامبل دولتی فلک تأسیس داده شد. اینچنین در همین دوره شاه اثر خلق تاجیک 6 مقام از جانب نمایندگان سازمان فرهنگی عالم همچون نمونه برجسته صنعت موسیقی و آوازخوانی به فهرست فرهنگ غیر مادی بشریت وارد شد. در دوره مسئولیت راهبری بزرگترین دستگاه ترغیبگر ایدئولوژی دولت و حکومت را در اختیار داشتن هم او از عالم هنر کنار نرفت. فیلم‌های آوراگردان عبارت از 2 قسم، سراب بهشت عبارت از 16 قسم و مجسمه عشق به نوار گرفته شدند. این فیلم‌ها به گنجینه فرهنگ خلق تاجیک جاودانه شکوه می‌بخشند. باید بگویم که
соли 1982 убайдулло раҷаб шуъбаи коргардонии донишкадаи давлатии фарҳанг ва санъати тоҷикистон ба номи мирзо турсунзодаро ғоибона хатм кард. ҳунарпеша дар заминаи мушоҳидакорӣ ва омӯзиши пайваста ба сифати коргардон маҳорати худро сайқал дод. намоиши шӯриши восеъро ба ифтихори 100-солагии шӯриши восеъ ба саҳна гузошт. мунаққидону театршиносон ба ҳунари волои ӯ ва тарзи пешниҳоди намоиш баҳои баланд доданд. убайдулло раҷаб ба ҳайси коргардон ва муаллиф бо ҳунармандони ансамбли бадиии дӯстии калхози ба номи ленини собиқ ноҳияи қумсангир, имрӯза ноҳияи ҷайҳун, барномаи ҳунариро таҳия намуда дар фестивал озмуни байналмилалии ансамблҳои фолклорию этнографии кишварҳои кӯҳсор дар шаҳри закапенияи ҷумҳурии халқии Полша соҳиби шоҳҷоиза гардид. мардум хестанд, қарсак задан, инқадар зебо, ин куртаҳои чакана дидан, ин рақсу бозия дидан. мо қариб 80-70 сӯзаниҳо бурда будем. ҳамаш аз сӯзанӣ сохта будаманд. вай кардан баъд унҷода якта фолклоршуноси бисёр машҳури лаҳистон аст, Полша аст, Роман Райнфус. вай инқадар тоҷикистонро нағз медонистааст. мо ҷои якума гирифтем, соҳиби табарчаи тилло шудем. соли 1991 барномаи савти фалаки ансамбли давлатию фолклории этнографии шаҳри Кӯлоб дар озмуни ҷумҳуриявии театрҳои касбии Парасту 91 сазовори таҳсину офарини ҳайати ҳакамон ва соҳиби шоҳҷоиза шуд. дар таҳияи барномаи мазкур убайдулло раҷаб ба сифати муаллиф, таҳиягар ва рассом саҳм гирифт. дар таҳияи барномаҳои фарҳангиву консертии сатҳи ҷумҳуриявӣ низ убайдулло раҷаб ба симати муаллиф ва коргардон саҳми мунир гузоштааст. дар ин раҳгузор низ ӯ бо масъулияти ҷиддӣ кору фаъолият карда соҳиби муваффақиятҳо ва дастовардҳои назаррас гардидааст. қоидаву қонуни композитсия ман медонам, тарзи мизансценая медонам, рангҳоям медонам, гурӯҳҳоям медонам, гузаришҳоям медонам. вале мо вақте ки маъракаҳоро месохтем ки ин соҳаи гӯем президенти мамлакат нест, меомадан тамошо мекардан, мегуфтанд ки инҷаро ба инҷа ҳамроҳ кунед, ина болотар баред, инҷа шумораша зиёдтар кунед, ина камтар кунед, муҳим ин чи аст. мегуфтам ки чӣ фаҳмидам, ман вай накардам, ки касби ман аст, ман шар мекардам. яъне ӯ як чизи худододӣ дорад. устод убайдулло раҷаб ба ҳар мақому мартаба расиданашро ба истеъдоди худодод, устодон ва ҳамсари меҳрубонаш нисбат медиҳад. аввалин мунаққиди ҳунараш ҳамсараш буд. дар мо як чиз ки вод мегӯянд, яъне ки актёр нест ва ман зуд бояд ки ҳамон ролро аз худ кунам. ман шаби дароз ҳамроҳи оилаам, кӯдакҳо хоб мерафтанд, баъд мешнему мисол он кас ҳам партнёри ман мешудану ман матн аз ёд мекардам. убайдулло раҷаб соҳиби 4 фарзанд гардид ки имрӯз бо касбу кори гуногун бори зиндагиро мекашанд. шаҳзод роҳи қиблагоҳашро идома медиҳад. ӯ ҳамчун коргардони чашми кордон ва ҳунарпешаи соҳиблаёқат дар олами театр ва синемо эътироф гардидааст. ман бояд дар тохагӣ як илҳомам биёяд. намеша шумо рафтан гиред, равед хабар нарасонед. 1 июли соли 2021 мурғи рӯҳи ҳунарпешаи халқии тоҷикистон, барандаи ҷоизаи давлатии тоҷикистон ба номи абу абдуллоҳ рӯдакӣ, дорандаи ордени ситораи президент ва ордени дӯстӣ убайдулло раҷаб аз хокдони азал ба самои абад бол кушод. аз марг бояд тарсид? ҳеҷ вақт аз марг набояд тарсид. чаро?
چون که ما هممون میدونیم که یک روز نه یک روز مرگ فرا میرسد. داد زدم. عبیدالله گفت همسایه ها آمدن چه گفت ما گفتم همه خیلی دوستی نزدیکم گم کردم. او رفت، اما سفر به بازگشت او نشان پیروزی مرگ نیست. استاد عبیدالله رجب به مرگ پیش از ترک کالبد نمودن جان غالب آمده بود. همان طوری که رستم داستان قبل از تسلیم جان شغاد را مغلوب کرد. نام و یاد استاد عبیدالله رجب با شرافت خرد ازلی، استعداد والا و هنر اصیل در صحیفه کتاب ملت با خط زرین ثبت شد.